پڙهه، هن جيڪي هي جانور هلائين ٿو، محنت مزدوري ڪرين ٿو، هيء تنهنجي عمر پڙهڻ جي هئي، تون پڙهه، سڄو خرچ اسان توکي ڏينداسين ۽ پلس ۾ ننڍڙو توکي ڌنڌو به کولي ڏينداسين، اهو تون قبول ڇو نه ڪيو؟ گڏهه گاڏو هلائي هلائي ٺهي ويا آهيون. الله پاڪ جو سخي ٻانهو آهي جيڪو پرديس ۾ رهندو آهي يو ڪي ۾ ان امانت موڪلي اسان ڏي 15000 رپيا. هي وٺو بابا 13000. هي وٺو بابا 500 ٻيا 13500 خوش ۽ هي 1500 رپيا 15000 ۾ بچي پيا اسان ٺيڪ آ ۽ ٻئي ڀاء اسان ڏي 1000 رپيو رتي تري ڀاء هيو ان موڪلي هي 1000 رپيو ان مان هاڻي انهن ڀائرن لاء ڇا چوندين؟ انهن ڀائرن جي مهرباني آ. السلام عليڪم بابا. وعليڪم السلام. بابا ننڍڙي هن صدا آئي هئي ته مون کي روزي جي لاء گڏهه کپي جي جي جنهن جي لاء مون کي پئسن جي ضرورت آ جي اڄ توهان هي کڻي آيا آهيو ڪيتري جو آهي؟ هي سائين آهي ته مٿي پر هن جي غريبيت جي لحاظ سان هاڻ اسان هن کي ساڍي تيرهين ڏنو آ. هونئن گهڻي ڏيو آ؟ هونئن ويهين جو آ. گهڻا نه آهن ويهه؟ نه سائين گڏهه ۾ وهڪ آ ڀلو گڏهه آ انهي جي ڪري. هاڻي فائنل گهڻا ٿيندا؟ اٿو مظلوم. هاڻي ساڍا تيرهن انهي جي سر سان غريبت واري لحاظ سان. چلو ٺيڪ آ بابا توهان جي لاء هي امانت اسان توهان کي ڏيون ٿا. جي جي. هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه، 11، 12، 13، هي وٺو بابا 13000، هي وٺو بابا 500 ٻيا، 13500 خوش بابا؟ هائو سائين. السلام عليڪم بابا عمران. وعليڪم السلام. بابا عمران ڪلهه نه ٽيون ڏهاڙي اوهان صدا آئي هئي ته مان غريب مسڪين آهيان. بابا منهنجو پيرسن آ مان روزي ڪرڻ ٿو چاهيان مونکي گڏهه وٺي ڏيو اڄ ماشاءالله اسان توهان کي ساڍي تيرهين هزار ۾ گڏهه وٺي ايندو آ دل خوش ٿي؟ دل خوش ٿي. ٿوري گهڻي؟ گهڻي. پر مان جيڪا توکي هڪڙي آفر ڏنم ته تون پڙهه هن جيڪي هي جانور هلائين ٿو محنت مزدوري ڪرين ٿو هيء تنهنجي عمر پڙهڻ جي هئي تون پڙهه سڄو خرچ اسان توکي ڏينداسين ۽ پلس ۾ ننڍڙو توکي ڌنڌو به کولي ڏينداسين اهو تون قبول ڇو نه ڪيو؟ گڏهه گاڏو هلائي هلائي ٺهي ويا آهيون. گڏهه کان پوء سڄي زندگي گاڏو هلائيندين؟ اها سوچ رکي اٿئي؟ سڄي زندگي گاڏو هلائيندين؟ هلائينداسين. گاڏو هلائيندين؟ پڙهندين نه؟ نه. چلو اها تنهنجي مرضي آ. جيئن توهان واري مان پوسٽ رکي هيم ته الله پاڪ جو سخي ٻانهو آ جيڪو پرديس ۾ رهندو آ يو ڪي ۾ ان امانت موڪلي اسان ڏي 15000 رپيا ٺيڪ جنهن مان ساڍا 13000 اسان گڏهه گاڏي ڏناسين ان کي گاڏي ڏناسين ۽ هي 1500 رپيا 15000 ۾ بچي پيا اسان وٽ ٺيڪ آ ۽ ٻئي ڀاء اسان ڏي 1000 رپيو رتي تري ڀاء هيو ان موڪلي هي 1000 رپيو ان مان هاڻي انهن ڀائرن لاء ڇا چوندين؟ انهن ڀائرن جي مهرباني آ اسان کي ڏني وري پاڪ انهن کي آباد ڪندو گنج ڏنا اٿو پئسا. آمين آمين.